أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ترغوي د عربو پتنگان د عجم وي شراغوي د عربو پتنگان د عجم وي والله تماشي تساكنا زهرم وي زمانہ خوش بختا خوش نصیب بجہان زمانہ خوش بختا خوش نصیب بجہان خوش نصیب بجہان روزی سرات نسوی او درود نے پپموی حرم وی سادمان حرم وی فضل کی می تصویر نیار ید عشق سجدہ گاوے فضل کی می تصویر نیار ید عشق سجدہ گاوے عشق سجدہ گاوے کعبات نوی خیر خوچی تصویر د صنم وی کعبات نوی خیر خوچی تصویر د صنم وی والله کماشیتا سجنان د حرم وی سجنان د حرم وی ید عشقنا خبران شهنشاه د جهان دا عشقنا خبران شهنشاه د جهان شهنشاه د جهان میگی وخو مقتول د محمد د قدم وی میگی وخو مقتول د محمد د قدم وی ولال سماشیتا ساجنان د حرم وی ساجنان د حرم وی مقتل د عاشق خو بهر د مدینه دی مقتل د عاشق خو بهر د مدینه دی فخر د مدینه دی اول پسی گردن د عبدالله نقلم وی اول پسی گردن د عبدالله نقلم وی ولال تماشیتا سجنان د حرم وی سجنان د حرم وی مدحوان یزید عمر ترسوی شون بدبخت لعین خیبر ترسوی داہیر سا پدران سپکا او سپکدان کی غر وزر او وزر غر ترسوی حکمران حکمران چی پا مثال بیم حجاج وی دا حارسا یہ پیغمبر ترسوی درباری شاعر بلان دکڑی خلقو سی عبداللہ با اللہ ور ترسوی خالق دا خیر و شرف جہانی شدی لتا قربان شم مولا قربان شم مولا
تعز من تشاء وتذل من تشاء تعز من تشاء وتذل من تشاء يدا حكم اسجدونا چنکارو ابلیسا دا حکم اسجدونا چنکارو ابلیسا دا حق نه دا آدم چې استکبار وکړي یا دا حکم اسجدونا چې انکار وکړي ابلیسا دا حق نه دا آدم چې استکبار وکړي ابلیسا نو رجیم دې د خپل در نه پوښو ګډ پواوینا تعز من تشاء وتذل من تشاء خالق د خیر و شر په جهان نشته بیلتا تعز من تشاء وتذل من تشاء بردا وسلامنا امر دی اکڑلو پا اوران بردا و سلامنا امر دی اکڑلو پا اوران خلیل دی کلو بچو او دا نمرود دی کمحتورا وہ دا اثر دا نور دا مدینی دا مصطفیٰ دا اثر دا نور دا مدینی دا مصطفیٰ تعز من تشاء وتذل من تشاء تعز من تشاء وتذل من تشاء مرګرو خدمت کې د خاص نازل چې د کړو قهر فکافر ابي لهب بچ نه کړو د عذاب مرهو کسبا نو سره دې د حمالة الحطب قلوبنا تعز من تشاء وتذل من تشاء تعز من تشاء وتذل من تشاء نام میں عبداللہ دا خلق یماد نوحارا تعفو ورات اکڑی ربڑی یغلنگان نستا فضل دی چشتا زماناتونو کے خکلا تعز من تشاء وتذل من تشاء تعز من تشاء ومن تشاء ضرور یا خیر الابرار وزار شمالتانا ظلمی مفتاح دے او جبا ترجمانا یا خیر الابرار یا خیر الابرار وزار شمالتانا ظلمی مفتاح دے او جبا ترجمانا جبا ترجمانا دا ظلمی مفتاح دی بوری محاصر بکی اکل میں مصباح دیو یم دی پتعریف کی مخی دا ارکانا ظلمی دی مداح دیو جبا ترجمانا نو یا خیر الابرارا یا خیر الابرارا وزار شمالتانا ظلمی دی مداح دیو جبا ترجمانا سوال دی فواب عصرا
इब्राहिम दे जिक्र दे कुरान के गुलाफ हामिदी याद पतर बाई ए गुली खंदाना जड़ में दे मद्दाह दे औजबा तर्जुमाना नो या खैरुल अबरारा या खैरुल अबरारा उजार शुमालताना जड़ा में दे मद्दाह दे औजबा तर्जुमाना Zumaka da tambici shi warshi ne zawarshi razbata hamini sarao dal sufun nahar ki tuba shafaat kavi e akhir zamana jड़ में di maddah di awjba tarjumana no ya khairul abrara ya khairul abrara उजार शुमालताना जड़ा में दे मद्दाह दे औजबा तर्जुमाना द्रेगदा हिजाज नवी पनौहार की या महबूबा पुरूती तल दे दरबार की या हजरत पुरूती तल दरबार की जो अब्दुल्ला सारवी साद खानदाना जड़ में दे मद्दाह दे औजबा तर्जुमाना नो या खैरुल अबरारा या खैरुल अबरारा उजार शुमालताना जड़ा में दे मद्दाह दे औजबा तर्जुमाना रशिया से मुबारक तशरीफ लो नारी जवाब रखे नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर जारी कुरान जिंदाबाद जिंदाबाद जारी कुरान जिंदाबाद जारी कुरान जिंदाबाद अजमती कुरान जिंदाबाद अजमती कुरान जिंदाबाद शेख मोहम्मद कासिम से जिंदाबाद मोहम्मद कासिम से जिंदाबाद de pasfin jabin bashafi'ul umamcha kuno fazl di ar kafiro la'in laghamcha usjudu li adama hukam banu कस्तानूर ने जबीन के आज दे दलौलात दासिद दाग दे दा आशिक पजलगी की हो लक दाग के दलानमी पशकम चाप नो दासिद चाप नहीं पजलगी दा अरबू लकतची फजल की दा अजमचा दासी चाप नई फजलों की दा अरबू लकतची फजल की दा अजमचा
خیال د صدقه چاپخانه د عبدالله ده چې پکې نشته یو لفظ زیاتو کم چا ورلري کتربانا او جبريل ما او بل نبی سرور دې را سارا نو درخیجو کتردانا واکی مدنی هاشمی دل پر دې را سارا یا په حکم د مولا او مبتها مکم دته واپس بلر د مسجد اقصا یا مراغلی نو دی امر د سبحانه یدی امر د سبحانه یا واذن یوم ذکر بشر را سنا ورلری کدربانا او جبريل ما او بل نبی سرور دی را سرا داخل چی هاشمی نبی پا مسجد اقصا شو نو فی فضل دباری وشو امام الانبیاء شو افضل دی دا ارچانا اوزو پورتا دا کونینو موتابر دی را سرام ورنری کدربانا جبریل ماو بل نبی سرور دی را سرام یا پا مسجد اقصا ختم مسراش و اسماعیلا میراج کا ارادہ دو مصطفیٰ شاہ اسماعیلا زی پاس دا رسمانا فرمان دا خطو برادا اکبر دینا سلام ورنری کدربانا جبریل ما اول نبی سرور دینا سلام یا آدم یونس یوسف عیسی ہارون موسیٰ ولی کعبہ بیت المعمور کی ابراہیم بابوی نو کسا ورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دی آسارا ورنری کدربانا جبریل ما او بل نبی سرور دی آسارا شمپات بطر زوب منتہا دا ملکوتا تجویز بینو پاس کوي مولا دا جبروت وجودا بشیلمانا اتر دغید تهذیب دا پلک ورد را سارا ورلری کدربانا نو جبریل ما او بل نبی سرور دی را سارا رئیس میں تخلص عبداللہ لشب لبیدو روجوڑ میں دا محبوب نا اتبہا وزن جدیدہ مجھے اور میں دا دہانا عاشق اور باند سیزم مجمر دے راتنا ورلری کدربانا جبریل ما او بل نبی سرور دی راتنا کدا چاوی پنسب او جمال پدران میں بندر اکثرا دا بلال قدر شریف قدر دمانا اولیاء کتوکلی وپسر کے دنا اہلو دمال قدر دہر قدر دکور مہو پمخنی پسبب دسپین جبین ودہال قدر عبداللہ ہو خوڑلی
خارو چکو بل دستا دا کمال قدر خیال میں مشبہ بھی کسلتا دا پارا من اشو مخصوص ہے غلطی کلر ویدارا ہمارو بزا طرف من ورکلو یا محبوبا کافمی دا تشبیفا من سی ورکلو یو طرف تستا جبینو بل طرف من ورکلو یا حضرتا کافمی دا تشبیفا من سی ورکلو حکم میں کولو چی مرحوب شمر ویدارا ورد شرم پڑشو پور یل کی بلغزارا یل میں مشبہ بھی قتل ستاد پارا او من اشو مخصوص ہے غلطی دلر ویدارا اے حبیب استاد مختشبیس سراور کما نشتی سانی استاد حسن چرتا چی نظر کما یا حضرت استاد مختشبیس سراور کما نشتی سانی استاد حسن چرتا چی نظر کما حسن لسانی پخوبانوں کی سردارا کلام ما غالی مدینے تدن خارا او یما عبداللہ حبیب استاد درگدا یما زلتا پتنگ مخبش میں دی فضا یما ظلم وقف کڑے ستا صفت تبل غزارا کڑی بشفاعت میں پماشر خیر الابرارا خیال میں مشبہ دی قتل استاد پارا او منعش مخصوص ہے غلطی کلر ویدارا